ئەسسالامۇ ئەلەيكۇم، ھاجىم. خەۋەرلەرگە مەن ناھايىتى يېقىندىن قاراۋاتىمەن. دېگىنىمدەك، مەمەت ئابدۇللا بىلەن بۇنىڭ ئىچىدە مەمەت ئېزىز دەپ ئىككىسى تۇرىدىغۇ. ئىككىسىنى مەن تونۇيمەن. تۈنۈگۈن بۈگۈن ئەمەس، 1980-يىللاردىن باشلاپ تونۇيمەن. يەنى بۇلار مەندىن بىراز چوڭ. يەنى بۇلارنىڭ يېشى 60تىن ئاشقان ئىنسانلاردا. ئىككىنچىسى ساۋاتسىز، مەكتەپ يۈزى كۆرمىگەن، دىنىي تەربىيە كۆرگەن، يەنى ئاڭلىۋالغان، قۇلاقتىن نېمە قىلغان، مۇشۇنداق بالىلار. ئەمما ۋەتەنپەرۋەر بالىلار، مەن كىچىكىدىن مۇشۇنداق بىلىشىمچە، لېكىن بۇلارنىڭ ئائىلىسىدىن ئەڭ ئاز ئىككىدىن، ئۈچتىن كىشىنى خىتايلار 2017-يىلدىن باشلاپ تۇتۇۋالغان، قويۇپ بەرمىگەن، تۈرك ۋەتەندىشى بولسىمۇ. دېمەككى، خىتايلار مۇشۇنىڭدىن پايدىلىنىپ، ئەمدى بۇلارنى چاڭگال كىرگۈزگەن بولۇشى كېرەك، بولمىسا ئۇنداق ھېلىقى تەبىئىتىدىن ئۇنداق بالىلار ئەمەس. بەك ئۆزىنىمۇ كۆرسىتىپ كەتمەيدىغان، تۈركىيەدە، ئىستانبۇلدا بەك نېمىمۇ قىلمايدىغان، لېكىن ھۇۋلى چىڭ بالىلار بۇ قاغىلىقتىن باشلاپ. ئىنشاللا بۇ دېيىلگەنلەرنىڭ ھەممىسى يالغاندۇ. يۈرىكىم بەك پارچىلىنىدۇ بۇ بالىلارغا. ئەگەر شۇنداق چىقىپ قالسا، كۆڭلۈم يېرىم بولىدۇ. چۈنكى ئۇ، ئاشۇ يۇرتتا تاكى بىزنىڭ بالىلىق ۋاقىتلىرىمىزدىن باشلاپ مەن تونۇيدىغان بالىلار بۇلار. جىق خاتىرىلىرىمىز بار، ئورتاق ئەسلىمىلىرىمىز بار، بۇلار بىلەن ئولتۇراپ قوپاشلىقىمىز بار. مۇشۇنداقدا، ھەقىقەتەن ئىنساننى ئېچىندۇرىدىغان بىر ئەھۋال. بۇلار ئۆزلىرى ئۇنداق نېمە قىلمايدۇ، خىتاينىڭ چۆنتىكىگە چۈشكەن بولۇش ئېھتىماللىقى كۈچلۈك. چۈنكى تۇغقانلىرى، مەمەت ئابلانىڭ بىر سىڭلىسى، كۈيئوغلى، بۇلار ئۈچ ئادەم، 7-8 يىلدىن بېرى خىتاينىڭ تۈرمىسىدە. بۇ تۈركىيە ھۆكۈمىتى ھېچنېمە قىلمىدى. بۇ يەر خاپا بولساق، تۈركىيەگە خاپا بولساق بولدى. بۇ ئىنسانلارنى شۇ ئەھۋالغا كەلتۈرۈپ قويغاندا. مەمەت ئېزىزنىڭمۇ شۇنداق. يا، بۇلار تۈرك ۋەتەندىشى ئىدى. 30-40 يىل بولغان تۈرك ۋەتەندىشى ئالغىلى. ئاشۇلارنىڭ تۇغقانلىرىنى تۈركىيە ھازىرغىچە بىر سۈرۈشتۈرۈپمۇ قويمىدى. مىسىرنىڭ مېھرىگۈل تۇرسۇنغا قىلغىنىنى، پاكىستاننىڭ زۇمرەت داۋۇتقا قىلغىنىنى، قازاقىستاننىڭ گۈلباھار جېلىلوۋاغا قىلغىنىنىڭ مىڭنىڭ بىرىنى قىلمىدى. بۇ يەردىكى مەسىلىمۇ ئەمدى ئاشۇ ئىنسانلارنى خىتايغا مەھكۇم قىلىپ، ئاشۇ تۇغقانلىرىڭنى قۇتقۇزۇش ئۈچۈن ئانا-مانا دېگەن بولسا، بەلكىم بىلىپ بىلمەي مۇشۇلارنى قىلغان بولسا كېرەك. قالغىنىنى كۆرىمىز ئەمدى.